تاج سر جمله هنرهاست علم، قفل کشای همه درهاست علم. در واقع دانش نیروی بزرگ است و علم چراغ عقل انسان. با جمع شما دوستان عزتمند هواداران شو برنامه های ذهنی آنهایی که بیش از پیش خواهش دانستن میکنید درود صمیمانه اظهار میکنیم. این برنامه انتلکتوالی میزونی خیرد است، برنامه‌ای که بیش از پیش دانش و مهارت خویش را در جستجوی کلمه ها میسنجید. یادآور میشیم برنامه مذکور جهت سزاوار استقبال گرفتن جشن 30 سالگی استقلال دولتی جمهوری تاجیکستان با مقصد ارزشگذاری به تاریخ و فرهنگ زبان دولتی، سینمای ملی و دستگیری‌های پیوسته پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امام رحمان منظور شما می‌گردد. دوستان عزتمند، امروز برنامه ما در حلقه یک گروه گلدухтарон صورت می‌گیرد. انیخترش دانشجویان دانشگاه دولتی омузгории توجیکستان به نام سدردین айни. در آغاز برنامه بیایید اکنون یک معرفی کوتاه میکنیم، کمی شناس میشویم و بعدا میگذاریم به شرطها و سوالها. مرحمت، کی دسته رو معرفی میکند؟ بکنظر و فریده گلنظرونه هستم، دانشجوی کورس دوم دانشگاه دولتی омузгории توجیکستان به نام سدردین айни. ما امروز گلدухтарон میخوایم در برنامه میزونی خیرد اشتراک کرده ذهن خود را صیقل دهیم. بهترین. و فریده، چرا در هیئت شما یگان جوان پسر نیست یا خودتون به واسطه خواستید که همه گلدухтарон بیایید؟ بنابر سببی که در گروه ما پسرها نیستند، از این خاطر ما همه دختران اینجا جمع شدیم. خواهش و ذوق شما بود یکایک همه تون بود که تو بیایید یک دسته مکمل شده دانش و مهارت خویش رو بسنجید؟ بله، خواهش هممون بود. البته و با شرط های برنامه همگی شناس هستند؟ میدونن یا شاید نفرانی هستند که برنامه را ندیدن؟ دوگانه هایتون هستند نفرانی که ندیدن، لیکن دیدگی هم هستند. برای آن نفرانی که بار اول برنامه ما را تماشا میکند، ما یک بار دیگر از شرط های برنامه گفتن میگذاریم. در موسم سوم شو برنامه انتلکتوالی میزونی خیرد ما جهت انتخاب نمودن 3 اشتراکچی در دور اول 7 سوال پیشنهاد میکنیم. 7 سوالی که از یکایک شما کنجکاوی، قابلیت ذهن، دقیق نظری را میخواهد. نفرانی که به دانش خویش تکیه میکنند با مقدار زیادی سوال ها جواب درست پیشنهاد میگردانند. انیخترش با 2 سوالی آنها میتوانند اشتراکچی دور دوم باشند. در دور دوم با نفران انتخاب شده ما 3 سوالی پیشنهاد میکنیم. اون نفری که بالای دانش خود مهارت نشان میدهد بیش از پیش با سوال ها جواب های درست و دقیق را پیشنهاد میکند، با دور سوم را خط میگیرد. در دور سوم با نفر انتخاب شده ما 4 سوال پیشنهاد میکنیم. اگر تواند با 4 سوال برنامه پاسخ های درست را پیشنهاد گرداند، صاحب راه خط میگردد در برابر به دست آوردن دیپلم و می رود مدت 3 ماه در مرکز آموزشی محور تحصیل رایگان زبان‌های خارجی و فن‌های دقیق را از خود میکند. چون شما آموزگاران آینده هستید، فکر میکنم چنین امکانیت برای گلدухтарон البته که خوب است. همینطور البته برای این را به دست آوردن شما بیش از پیش تلاش میکنید، کوشش میکنید، باوری رو از دست نمیدهید، به دانش خویش تکیه میکنید، به همدیگر کمک نمیکنید. اینجا فقط خودتان هستید و میدان و کوشش کنید که در همین میدان باقی بمانید. اگر کوشش نمیکنید پس اختصار میشوید. انا میگم با قاعده های مرکب داریم. اگر ما میخواستیم 7 گلدухтар رو به دورهای گوناگون رو خط میدادیم، ولی چی کنیم که قاعده های برنامه میزونی خیرد چونین دشوار و زحمت طلب است تا جایی. البته برای نفری که بیش از پیش تلاش میکند، با دانش خویش تکیه میکند، تا جای مشکلی نمیارد. با 7 نفر شما ما برار میخواهیم. ما باوری داریم که شما آن دانش و مهارتی که دارید در همین میدان خیلی هم جالب و رنگین نشان میدهید و بیننده ما از بازی شما حلاوت خواهد برد. همگی اگر با شرط های برنامه شناس شدند، سوالی اگر نباشد پس میگذاریم با سوال ها و دور اول را جهت انتخاب نمودن 3 اشتراکچی آغاز میکنیم. شما راضی هستید؟ همینطور دوستان عزتمند ما دور اول شو برنامه انتلکتوالی میزونی خیرد را آغاز میکنیم. سوال اول چنین است: پاکی، صافی کلمه است
8 ҳарф иборат аст. пок ва муназзаҳ ва олоиш. ном яке аз коргардонҳои тоҷик. филмҳои рояли сафед. дом барои шағонон. 1002 шаб ва дигар филмҳои фарогири истеҳсоли тоҷик филмро рӯи навор овардааст. ин калимаро бештар ба модар, ватан нисбат медиҳанд. акнун марҳамат. чӣ гуна андешаҳо аст? чӣ гуна вариантҳо аст? марҳамат шумо. муқаддас. чӣ хел муқаддас? ватан, модар муқаддас ҳастанд. муқаддас номи мардона мешавад. номи кадом коргардони тоҷик аст? муқаддас наметонам дигар. навъ аз касу не аз он кас бувад. зиболову поён муқаддас бувад. мо ба ифтихорашон каф мекунем. воқеан ҳам ҷавоби аввали калимаи муқаддас буд. саволҳои дигарро мо пешниҳод мекунем. нишона асар тамға калима аз 6 ҳарф иборат аст. пой ва изи чизе. маҷозан байрақ, алам, парчам, ливо. имрӯз метавон онро дар сари ҳар як қадам дид. чӣ гуна вариантҳо ҳастанд? боз шумо. марҳамат. аломат. чӣ хел аломат? нишон, парчам ин ягон аломати ягон давлатро муайян мекунад. дар сари ҳар як роҳ гуфтед, дар ҳар як чиз. ин яъне ягон аломати ягон роҳро ба ягон самт равона шудани ягон мошинро боз мефаҳмонад. нишона асар ин аломат аст. ҳамин тавр пай ва изи чизе мо гуфтем. ифода мекунанд, мегӯянд ҳилолӣ аз даҳану қоматаш ҳикоят кун ки ин аломати идроку табъи мавзун аст. бале, ҷавоб комилан дуруст аст. ин калимаи аломат буд. як иштирокчии мо аллакай имконияти 100% доранд то ин ки дар даври дуюми барнома иштирок биварзанд. аз миёни 6 гулдухтари дигар акнун талош кунанд беҳтаринҳо то дар қатори як нафари дигар ба даври дуюм рухат бигиранд. саволи навбатӣ пешниҳод мешавад. ҷои ҷамъомади мардум ё гурӯҳи муайян калима аз 7 ҳарф иборат аст. маҷлис, машварат, ҷамъомати мардуми бисёр барои машварат, конгресс, форум, созмон ва ё гурӯҳе ки бо ҳамфикрӣ ва машварат барои расидан ба ҳадаф ва мақсадҳои муайян ташкил ёфтааст. чӣ мегӯянд? ҷои ҷамъомаде аст ки шумо низ дар он ҷо даъват мешавед. шояд суханронӣ мекунед. мумкин барнома бошад. дигарҳо? ба фикри ман маҷлис. маҷлис. мо гуфтем маҷлис, машварат, ҷамъомади мардум, конгресс, форум, созмон. чиро мо нагуфтем инҷо? марҳамат шумо. шояд сарҷамъӣ бошад. сарҷамъӣ? анами калима маънии сарҷамъиро ифода мекунад воқеан. аммо онро чӣ мегӯянд боз? якдилӣ бошад. сарҷамъӣ аст, якдилӣ аст, ба ҳам омадан аст, иттиҳод аст. ва ана ҳамин гурӯҳ ҷамъ мешаванд, машварат мекунанд. ана ҳамин машварати онҳоро боз чӣ мегӯянд дар баробари форум, созмон, конгресс гуфтем мо. агар ҳамагӣ розӣ бошанд, мо саволро тағйир бидиҳем ва саволҳои дигарро пешниҳод кунем то ин ки иштирокчиёни дигарро низ албатта интихоб бикунем. шумо розиед? магӯ афсонаи маҷнун чу ман дар анҷуман бошам, аз ӯ боре чаро гӯяд касе ҷое ки ман бошам. ин калимаи чӣ будааст? анҷуман будааст. ҳеҷ гап не. саволи дигарро мо пешниҳод мекунем. саволе аст ки фикр мекунам барои гулдухтарон то ҷое ошно аст, чун аксарият аз хурдӣ орзу мекунанд то дар оянда ба ҳайси табиб фаъолият кунанд. хона, манзил калима аз 6 ҳарф иборат аст. ҷои мондани асбобу анҷом, нақдина ва бисоту мол, бошишгоҳи бодиянишинон ва кӯчманчиён.
اردوگاه لشکر. امروز آن در ساحه طب بیشتر علاقمندی دارد. چی میگویند؟ شاید که طبابت باشد. متاسفانه ما گفتیم این کلمه خانه منزل رو ifade میکند. قریب در هر کجا طبابت خانه هستند، مرکزهای سلامتی است. اونجا رو باز چی میگویند؟ شاید بونگاه باشد. بونگاه گفتند. چه خیلی بونگاه؟ آخه بونگاهی تیبی هست. بونگاهی تیبی. یا کجا؟ با درویش ده آنچه داری نخوست که بونگاه درویش را کس نجست. گفته است میزانی و افتخارشون کف میکنیم. در حقیقت این کلمه بونگاه بود. سوال دیگر پیشنهاد می شود. ثابت کردن، تصدیق کردن، دلیل و حجت آورده، گپ رو تصدیق کناندن، ثابت شدن، تصدیق یافتن. کلمه از 5 حرف عبارت است. ثبت کردن، نوشتن، درج کردن رو چی میگویند؟ اثبات میگویند. دلیل آوردن، اثبات کردن. خیال ترک من هر شب صفات ذات من گردد، از ایرا محوی من در وی خانه اثبات من گردد. شمس تبریزی ما کف میکنیم. دو گلدختر ما نیز یک جوابی درست دارند. پورا تمام مکمل به عیب و نقصان. کلمه از 5 حرف عبارت است. به کمال رسیده، بر کمال، فاضل، دانشمند. در ادبیات شناسی یکی از بهرهای عروس. نامی مردانه. نامی کارگردان تاجیک که فیلم معروفی ابو علی ابن سینا را به نوار گرفته است. مرحبا. کامل. نام پسرم کامل است. با کمال رسیده. خیلی با گفتش کامل. کامل می شود. نامی کارگردان تاجیک کامل. به فکر من کامل. کامل یورمت میگویند. به عزم و درست و سعی کامل کس را نشود مراد حاصل. بله، این کلمه کامل بود. سوال نوبتی. سست، کمزور، کم قوت، ناتوان. کلمه از 4 حرف عبارت است. عاجز، درمانده، بیچاره، مستضعف. صدای پست، آواز نرم، کند و پست شدن فعالیت عقلانی را چی میگویند؟ ضعیف. ضعیف می شود. امیخی؟ ناتوان ضعیف میگویند. نه این نمیگم که مثال یک نفر ناتوان و ضعیف شده است. دلم ضعیف و زهر سو ملامت چی کنم، که شیشه نازک و هر جا می روم سنگ است. واقعا این کلمه ضعیف بود. ما اکنون یک سوال علاوگی در میان دو اشتراکچی میگذاریم تا از میان دو گل دختر یکی رو انتخاب بکنیم. سوال چون این است: پیش آمد نامعلوم هر چیز یا واقعی که شنیدنش یا نشودنش معلوم نیست. کلمه از 7 حرف عبارت است. با ناگواری برداشت کردن، تحمل، صبر و طاقت، گمان، تخمین، شاید، ممکن است که، عجب نیست که. احتیاط. احتیاج. احتمال. احتمال گفتند. حافظ مکن شکایت، گر وصل یار خواهی، زین پیشتر بیاید بر هجر احتماله. با افتخارشون کف میکنیم. حرکت. همینطور دوستان عزتمند، ما نفهمیده یک و یک باره 8 سوال پیشنهاد کردیم با 7 گل دختر و همین 7 نفر نیز بسیار هم اشتراک ارزنده نمودند. با سوال‌ها جواب‌های درست پیشنهاد گردانیدند و 3 نفر رخصت گرفتند به دور دوم. تبریک میکنیم. با دیگر اشتراکچیان میگوییم دل آزرده نشوید. این برنامه است، این منبر شما است، چون شما جوانان بسیار هم فعال هستید، ارزنده اید چون بیایید به چنین برنامه ها و بازم ما به نتیجه همکاری های من بعد با شما
боварӣ дорем ва меояд боз ҳам дар чунин барномаҳо донишу маҳорати хеш ва завқи баланди хешро дар ҷустуҷӯи калимаҳо сканворди телевизионӣ месанҷед. бори дигар хушомадед. бинандаҳои азиз, шумо даври дуюми шоу барномаи зеҳнии мизони Хирадро тамошо мекунед. ҳамин тавр мо аз 7 гулдухтаре ки дар даври аввал бисёр ҳам бозии шоиставу арзандаву диданӣ доштанд, 3 гулдухтареро ки бевосита ба дониши хеш такя карданд, дигарҳоро паси сар гузоштанд, дар ҷустуҷӯи калимаҳо интихоб намудем. акнун бо онҳо шинос мешавем. марҳамат, худро шинос кунед. شاهزاده منیره دانشجوی کورس دومی فاکولته تحصیلات تا مکتبی و ابتدایی دانشگاه دولتی آموزگاری تاجیکستان به نام استاد سدریددین айни میباشم. بسیار خوب. منیره بانو خواهش و ذوق خودتان بود از خردی تا اینکه در آینده به حیث آموزگار فعالیت کنید؟ بله، این آرزوی کودکی من است. بهترین. ما باوری داریم که شما به آرزوهای کودکی خویش میرسید و در آینده همچون آموزگار بسیار هم ورزیده ما به کمال میرسید. خوب، با اشتراکچی دیگر شناس میشید. بکنظر و فریده گلنظرova هستم. دانشجوی کورس دومی دانشگاه دولتی آموزگاری تاجیکستان به نام ساдриддин айни، اختصاصی تحصیلات مکتبی و ابتدایی. با فکرم از خردی با این یا آن معلمه پیروی میکردید و وارد شدید به دانشگاه آموزگاری. همینطور در خردی میخواستم روزنامه‌نگار شوم و از سببی که در مرکز ملی به حیث آموزگاری گذراندن خوانده هستم. هیچ گپ نه. آموزگاری نیست، البته میتواند برای شما تجربه بزرگی باشد برای پیشرفتی خودتان، برای رشد و نموی خودتان، برای روزنامه‌نگار شدن. حالا وقت است هم آموزگاری خوب میشد هم روزنامه‌نگار. هیچ دل آزرده باید نشویم. شناس میشیم با اشتراکچی سیوم. من قدرتزاده امنیه، دانشجوی کورس دومی دانشگاه دولتی آموزگاری تاجیکستان به نام استاد سدریددین айни، اینچنین دانشجوی فاکولته تحصیلات تا مکتبی و ابتدایی می باشم. شما نیست همین گونه بود؟ خواهش و ذوق خودتان بود؟ هر انسان در خردی آرزو دارد. آرزوی من از خردی این حقوقشناس شدن بود. تقدیر مرا به دانشگاه دولتی آموزگاری آورد. من در همین جا حالا تحصیل کرده ایستادم. بهترین. امنیه، فریده و منیره، 3 گلدختره که البته در دور اول بازی آنها خیلی هم جالب و دیدنی بود و در دور دوم نیز بیننده های ما فکر میکنم از بازی شما ذوق میبرند. به همین خاطر شما سری سوال ها اندیشه جدی میرونید، سر و سیمه نمیشوید و به خود باوری را از دست نمیدهید. در این دور به هر یک شما 10 ثانیه وقت داده می شود جهت فکر کردن به هر یک سوال. اگر شما سری وقت به سوال ها جواب درست پیشنهاد میگردانید و در دیگر سوال ها خواهید اگر از وقت علاوگی، پس چنین امکانیت را به دست می آورید. در صورت پاسخ گردانیدن به سوال های اول به استفاده از وقت. سوال اول رو ما از کی آغاز کنیم؟ از منیره، فریده یا امنیه؟ فریده میگوید سوال اول را به من پیشنهاد کنید. سوال چنین است: باقی مانده آثار قدیمه آثار زیست مردم کلمه از 5 حرف عبارت است. خرابه بناهای قدیم، ویرانه، توده سرگین. اخلاق توده نام شغال مکار است که قهرمان کتابی مشهور است. شغال یا روباه را چی میگویند؟ از وقت استفاده میبریم. جواب هست؟ چی بوده است واریانت یگانه؟ هیله. هیله است. شغال یا روباه را هیله میگویند. هیله‌گر. هیله‌گر نام شغال مکار است که قهرمان کتابی مشهور است. ما گفتیم شغال یا روباه را میگویند. جواب یگانه چی است فریده؟ از وقت استفاده میبریم یا نه؟ 10 ثانیه وقت در اختیار دارید تا اینکه فکر کنید. وقت رفت. مرامت وقت به انجام رسید. چی میگفتن؟ چی میگفتن؟ مکار. مکار. جواب یگانه این مکار است. تغییر نمیدیم یا تغییر میدیم؟ مکار.
макор. Чу каложа ҳама дузданду рабоянда чу хол. Шум чун буму бадоғол чу димна ҳама сол. ин калимаи димна буд. Калила ва димна. Шағол ё рӯбоҳро низ димна мегӯянд. суоли дуюм пешниҳод мешавад ба иштирокчии дуюми мо ба Мунира боно. савол чунин аст Мунира. бо устуворӣ коре кардан, оқибатандешӣ, дурандешӣ. кори бо мулоҳиза, кори бо тадбир, ҳушёрӣ, пухтагӣ калима аст. 6 ҳарф иборат аст. пасандоз барои эҳтиёҷи муҳим, нигаҳбонӣ, муҳофизат, маҷозан бо ҷустуҷӯ аз назар гузарондан, ҳазар карданро чӣ мегӯянд? калима аз 6 ҳарф иборат аст. мо гуфтем شاید کفتن باشد. кофтан. аз вақт истифода мебаред ё не? 10 сония вақт дар ихтиёр дорем. вақт рафт. марҳамат. چی بود از اندیشه من این احتیاط می باشد. احتیاط؟ عجایب. احتیاط کرده کار رو انجام میدیم. همون کاری که ما با ملاحظه میکنیم همون رو بالای همون استوار میستیم احتیاط میکنیم. احتیاط کردن. یعنی به انجام هوشیاری میرسونه. پختگی را نیز احتیاط میگویند. زیرک است میگیم. باز آدم زیرک است میگویند. دو وریانتی بسیار جالب دارید شما. احتیاط و زیرک. خوب وریانت یگانه کدام است اکنون؟ زیرکی. زیرکی. آخرین وریانت ما. تغییر نمیدهیم. نه. لیک شرط است لازمی تدبیر که از آن احتیاط نیست گزیر بوده است به دل. این کلمه احتیاط بوده است. یعنی شما هوشیاری پختگی میکنید این یا آن مسئله رو دقیق میآموزید، ملاحظه میرونید، بعداً خود را تا اندازه از این کار دور میکنید، حذر میکنید، شما احتیاط میکردید. هیچ گپ نه. سوال نوبتی پیشنهاد میشود با امنیه. نیازمندی، حاجتمندی به چیز کلمه از 6 حرف عبارت است. حاجت، ضرورت. ضرورت داشتن، حاجت به چیزی را چی میگویند؟ محتاج. محتاج میگویند. از وقت استفاده نمیبریم. وریانت یگانه من محتاج. محتاج است میگویند. نازنینان سرکش ما در مقام احتیاج جای آن دارد که از ایشان ناز و استغنا کشیم. این کلمه احتیاج بوده است. هیچ گپ نه. سوال دیگر پیشنهاد میشود با اشتراکچی اولی برنامه ما با فریده. قسمی به نظر نمایان هر چیز روی چیز نمودی بیرونی حالتی بیرونی کلمه از 5 حرف عبارت است. آشکار، واضح، روشن، عیان، معلوم، نمایان شدن، هویدا گشتن. نامی پیسرا نبوده است باز. ظاهر باشد. ظاهر؟ ظاهر. ظاهر؟ نمود ظاهره. خلاص از وقت استفاده میبرید یا نه؟ 10 ثانیه وقت در اختیار دارید. وقت رفت. مرحمت. وقت به انجام رسید. فریده بانو چی میگفتند؟ ظاهر. ظاهر؟ تغییر نمیدیم. این وریانت یگانه است. همین خیلی. آن نوری پاک ظاهر و شخصی تو مظهر است. باشد میان ظاهر و مظهر دوی محال گفته است. ما افتخارشون کف میکنیم مرجان. بله. سوال دیگر رو پیشنهاد میکنیم با مونیره.
азиз шудан, арҷуманд гардидан, сазовори эҳтиром гардидан, ҳурмат, арҷумандӣ, азизӣ калима аз 5 ҳарф иборат аст. қадру манзалати худро нигоҳ доштан. номи писарона. چی گونه که با شما مشکل می افتد در صورت اون که در کورس شما جوانان تحصیل نمی کنند. اگر جوان پسران می خوندند شاید برای شما تا جای آسان بود. 10 ثانیه وقت در اختیار دارید. منیره وقت رفت. وقت به انجام رسید. منیره چی میگفتند؟ خوب چی بوده است جواب منیره؟ واریانت هست یا نه؟ نمیگویند. هر کی را دادم زی ایزد جای بر بالای چشم، عاقبت مانند ابرو تیغ بر رویم کشید گفته است. بدین این کلمه ایزد بوده است. سوال نوبتی پیشنهاد میشد با امنیه. با کوشش و مهنت به دست آوردن چیز اختصاص شغل کلمه از 4 حرف عبارت است. هنر نمود اساسی شغل که با حجت تصدیق میگردد. اختصاص چی بوده است؟ کسب. کسب میگویند. مهر. مهر میگویند. مهر. یعنی با همون حجت شما باید مهر باشد. همین خیر؟ ها. نمود اساسی شغل که با حجت تصدیق میگردد. بله. بله سوال چون این است. کسب. با کوشش و مهنت به دست آوردن چیزی. با کوشش مهنت ما همون کسبمون رو به دست میآوریم. طول 5 سال این میخونیم. مهر است. با مهر تصدیق کرده می شود، اما با کسب ما کسبمون رو به دست میآوریم. گر توکل میکنی در کار کن، کسب کن پس تکیه بر جبار کن. بله این کلمه کسب بود اخیر. واقعا هم این کلمه کسب بود. سوال نوبتی پیشنهاد میشد با فریده. آشکار کردن کشادن پرده از بالای چیزی. کلمه از 4 حرف عبارت است. چیزی تا حال نامعلوم و نهان را یافتن و به اساس علمی به ثبوت رسانیدن آن پیدا کردن کان نفت در نتیجه جستجوی گئولوژی، کشادن اسرار غیب و حادثه آینده. یعنی این کلمه بسیار مربوط بوده است به جستجو به پیدایش. 10 ثانیه وقت در اختیار دارید تا فکر کنید. وقت رفت. کشف. کشف میگویند. همین خیلی کشف. عجیب. تغییر نمیدیم دیگر. همین خیلی ایون. ایون. ایون عجیب واریانت. دو واریانتی هست که بسیار نزدیک است به آن. همین جواب شما و جواب یگانه چی است بالاخره؟ ایون یا کشف؟ کشف. اگر رفت و ایون باشد چی پس؟ کشف کرده. روی خوبت آیت از لطف بر ما کشف کرد. زان زمان جز لطف خوبی نیست در تفسیر ما. با افتخار شما کف میکنیم. در حقیقت همین کلمه کشف بوده است. سوال نوبتی پیشنهاد میشد به منیره. هر چیزی درازی استوان شکل یعنی درون پر یا درون خالی. کلمه از 4 حرف عبارت است. قبور قبور آبگذرانی توبی متا یا کاغذ بینت همچون قبور است. یعنی این کلمه از 4 حرف عبارت بوده است. قبور را نیز ifade میکرده است.
маротуби матоъ ё коғазро боз чӣ мегӯянд? Шакл. Шакл мегӯянд. Шакл. Варианти ҷолиб. Вариантҳои дигар ҳаст ё не? Як варианти дигар аст. Дула. Дула? ин варианти ягона аст? Тағйир намедиҳем? Не. мутаассифона ин калима дула на балки лула буд. савол чунин аст амния. қувват зур, зури қудрат, имконият калима аз 4 ҳарф иборат аст. ба қувваи барқ бештар алоқамандӣ дорад. калима аз 4 ҳарф иборат аст. 10 сония вақт дар ихтиёр доред. вақт рафт. ин нерӯ бошад. нерӯ мегӯянд? чӣ хел? қудрат, тавоноӣ, нерӯ, боз нерӯи барқ ҳам мегӯянд. боз нерӯи барқ ҳам мегӯянд. ҳамин хел? ба барқ барқ чӣ дорад? нерӯи барқ. ин ҷавоб ягона аст, тағйир намедиҳем. ҳамин хел? бале. чу нерӯ ба бозӯи хеш оварем, ҳунар ҳар чӣ дорем пеш оварем, гуфтааст фирдавсӣ. ба ифтихорашон каф мекӯбем. ҳамин тавр дӯстони иззатманд, даври дуюми шоҳбарномаи зеҳнии Мизони Хирад ба анҷом расид. дар миёни гулдухтарон мо 3 саволӣ пешниҳод кардем. фарида ва амният тавонистанд ба 2 саволи ҷавоби дуруст пешниҳод гардонанд ва мунирабоно мутаассифона ба ягон савол ҷавоби дуруст пешниҳод нагардониданд. аз ин хотир мо ҷиҳати интихоб намудани иштирокчии даври сеюми барнома месазад аз саволҳои иловагӣ кор бигирем. аз ҳарду гулдухтар касе аввалин мешавад ва ҷавоби дурустро пешниҳод мегардонад. ба даври ниҳоии барнома роҳ хат мегирад. савол чунин аст. як бор, як карат калима аз 5 ҳарф иборат аст. ҳисоби охирини ягон бозӣ ё мусобиқа ки дар аввал муқаррар шудааст, нуқтаи қароршуда ки расидан ба он буридани бозӣ ё мусобиқа ҳисоб меёбад. финиш. финиш гуфтанд. шумо чӣ мегӯед? финал. финал мегӯянд. нуқтаи қароршуда ки расидан ба он буридани бозӣ ё мусобиқа ҳисоб карда мешудааст. боҷа марра ҳамеша. марра гуфтанд. дар роҳи нишопур деҳе дидам бас хуб, ангашбаи ӯро на адад буду на марра. бале, ба ифтихорашон каф мекӯбем. дар ҳақиқат ин калимаи марра буд. ҳамин тавр амниябону интихоб шуданд иштирокчии даври ниҳоии шоҳбарномаи зеҳнии Мизони Хирад. ба 2 гулдухтари зебои дигар ки дар ҳақиқат ҳам бозиашон хеле арзанда буд, хеле ҷолиб буд. фикр мекунам бинандаҳои мо низ аз чунин бозӣ завқ бурданд. изҳори сипос мекунем ва ҷиҳати иштироки фаъол дар шоҳбарномаи зеҳнии Мизони Хирад ба ҳардуи шумо сипоснома аз ҷониби раёсати кор бо ҷавонон ва варзиши шаҳри Душанбе ва аз ҷониби муассисаи Давлатии телевизиони синамо китобҳои хонданӣ тақдим мегардад ва боварӣ дорем ин китобҳо барои омӯзгорони оянда судманд хоҳад буд. марҳамат акнун гулдухтарон, фикр мекунам якояке шумо дар ин бозӣ бисёр ҳам кӯшишу талош кардед, хоҳиш доштед, завқ доштед, вале мутаассифона ҷоятонро ба дугонаи худатон додед. ин аллакай ғолибият аст омадани шумо то инҷо. ва чӣ андешаҳое ҳаст доир ба ҷараёни имрӯзаи барнома ва умуман барномаи интеллектуалии Мизони Хирад? марҳамат. сараввал мо донишҷӯ духтарон миннатдории худро ба ташкилкунандагони ин барнома яъне Мизони Хирад мерасонем ва ба телевизори синамо ки чунин барномаҳоро барои мо ташкил мекунанд. мо ба ин восита метавонем ки
دانش خودمان رو سیقل دهیم و جوانبینی ما رو وسیع گردونیم. بهترین. خوب شما چی؟ با آمدن به این برنامه من به خود خیلی یک غذای معنوی گرفتم و من خیلی خرسند از آن هستم که جای دویم رو اشغال کردم و از تلویزیون سینما سپاسگزار هستم و میخوام که چنین برنامه ها زیادتر شوند برای ما جوانان و دانشجویان. البته ما نیز به هر دوی شما اظهار سپاس میکنیم چون امروز آمدید با دانش و مهارت خویش یک بازی بسیار جالب رو نمایش دادید و با امید همکاری های نو با شما خیر میگوییم و باور داریم که باز میآید با حضورتان این برنامه را جلو و تابش دیگر میبخشید. خوش آمدید. بیننده های عزیز، همینطور ما آمدیم به دور سیوم شو برنامه ذهنی میزانی خیرات و انتخاب شدن اشتراکچی یگانه دور نهایی برنامه امنیه بانو قدرتزاده و در این دور به امنیه ما 4 سوال پیشنهاد میکنیم. اگر با 4 سوال برنامه جوابی درست پیشنهاد گردانند در برابر به دست آوردن دیپلم صاحب راهخط میگردند و در مرکز آموزشی محور مدت 3 ماه تحصیل رایگان زبان‌های خارجی و فن‌های دقیق را از خود می‌کنند. امنیه شما آماده هستید ما سوال‌ها را پیشنهاد کنیم؟ بله. سوال اول چنین است. نوشته که از روی متن دیگر رونویس کرده شده است کلمه از 5 حرف عبارت است. عکسی که از روی تصویر، نقشه یا حجت برداشته شده است. دستور خطی دکتر برای تیار کردن دارو و طرز استعمال آن. هر یک عدد از چیزهای نوشته و چاپ شده چی میگویند؟ نسخه. نسخه میگویند. نسخه همان چیز را گرفته. یعنی نسخه همان چیز را گرفتن میگویند. نسخه تغییر نمیدیم؟ نه، به فکر من نسخه. بیاورد. پس دفتری خواسته همان نسخه گنج آراسته گفته است فردوسی. با افتخارشون کف میکوبیم. در حقیقت هم این کلمه نسخه بود. بخت، طالع، اقبال کلمه از 3 حرف عبارت است. برکت، نیکی، خوبی. این کلمه بسیار در اشعار بزرگان ما سر استعمال است. کلمه از 3 حرف عبارت است. شاد. شاد بودن. شاد. هر گنج سعادت که خدا داد به حافظ از یومن دعای شب و ورد سحری بود. این کلمه یومن بوده است. هیچ گپ نه. سوال نوبتی پیشنهاد می شود. اندازه معیار کلمه از 5 حرف عبارت است. در علم نجوم نام عربی برج هفتم از 12 برج فلکی ماه هفتم سال شماره هجری شمسی که به ماه‌های سپتامبر اکتبر راست می آید. میزان. میزان است. اندازه همان ترازو میگویند با میزان. تغییر نمیدیم؟ نه، به فکر من میزان. میزان است میگویند. وصف قدش را به میزان خیرات سنجیده ام. آفرین بر اعتدال طبع موزونم کنید گفته است. هلالی ما به افتخارشون کف میکنیم. در حقیقت هم این کلمه میزان بود. مردی عاقل و فرزانه دانشمند کلمه از 4 حرف عبارت است. نام یکی از عالمان دانشمندان بزرگی تاجیک. یکی از اساسگذاران مفهوم‌های ایمپولس و انرژی در فیزیکا. کشف مفهوم میل در فیزیکا که پایه قانون حرکت گالیله است اختراع همین عالم است. اینچنین اولین کشف کننده میکروب ها به حساب می رود. اولین مراتب در جهان ساخت عمیق چشم بیماری های مننگیت و دیابت قند را معین کرده است. یعنی فعالیت خوبی طبیبی نیز داشته است. 10 ثانیه وقت در اختیار دارید تا اینکه فکر کنید وقت رفت.
وقت به انجام رسید. چی میگفتند؟ مردی عاقل دانشمند فرزانه را چی میگفتند؟ باز نام عالم، نام طبیب، دانشمند. سینو ابو علی ابن سینا. مردی عاقل دانشمند رو مردی دانا هم میگویند. دانا. خوب. عاقل دانشمند فرزانه چی بود است باز جواب؟ منم دانا رو پیشنهاد میکنم. دشمن دانشگدایش دانش سینا گرفت، دشمن به سنتش دیوان مولانا گرفت. این کلمه سینا بوده است، ابو علی ابن سینا. تبریک میکنیم شما را که در این برنامه بسیار هم اشتراک خوب داشتید، ارزنده داشتید. با سوال‌ها جواب‌های بسیار هم دقیق رو پیشنهاد کردید. یعنی اندیشه‌های بسیار هم هدفرس رو پیشنهاد کردید. این برای ما چنین اشتراکچیان واقعا هم نمونه ارزنده هستند. و جهت اشتراک فعال به شما از جانب مؤسسه دولتی تلویزیونی سینما کتاب دو ماجرا استاد حکمت رحمت و از جانب ریاست کار با جوانان و ورزش شهر دوشنبه به شما دیپلم تقدیم می‌گردد. واقعا امنیه بانو اشتراکتان بسیار هم ارزنده بود، جالب بود. فکر میکنم برای بیننده ما نیز بسیار هم پسند آمد. اگر با سوال سیومی شو برنامه ذهنی میزانی خیرات در دور نهایی جواب درست پیشنهاد میکردید، ما اینقدر موفقیت شما را به نظر گرفته راه خط رو به شما میدادیم و میرفتید در مرکز آموزشی محور مدت 3 ماه زبانهای خارجی و فنهای دقیق را از خود میکردید. ولی متاسفانه نامی همین عالم با فکر شما نآمد، نام طبیب و عالم معروف تاجیکی ما. هیچ گپ نیست. خوب اندیشه ها اکنون دایر به جریان امروزه برنامه چگونه است؟ مرحمت. من سراول مینتداری خودم را برای تشکیل کنندگان چنین آزمون ها چنین برنامه ها میرسانم و من امروز از این برنامه چیزهایی را که قبلتر نمیدانستم با خود چیزهایی ندانستم را گرفتم و این خیلی برنامه ها برای ذهن انسان را بای روشن گرداندن خیلی کمک میرسونند و یک تکانی بزرگ است در رشد ذهنی همه دانشجو دختران و جوانان و جوانان همسن و سال خودم همین خیلی توصیه میکنم که آمده در همین خیلی برنامه ها اشتراک نموده دانش خودشون رو صیقل دهند. البته ما نیز باوری داریم اون جوانانی که در دل خواهش دارند، ذوق دارند تا بیایند در چنین برنامه ها اشتراک بورزند، امروز از بازی شما بسیار ذوق بردن و راه پیش میگیرند به سوی تلویزیون سینما و میآیند به برنامه میزانی خیرات. برای شما ما در دوام تحصیلتان برای موفقیت خواهان هستیم. بگذار همین گونه دائما فعال باشید و پیشاهنگ باشید. دوستان عزتمند، در همین جا برنامه ما به انجام میرسد. با یکایک شما روزگاری خوب و خانه آباد تمنا داریم. خیر تا دیداری نو، صحتمند و پیروز بمانید.